واليوم يا حسرة ربع تبكي على الوضع المرير، الأرض والجو شهبة والناس مجهولة مصير. واليوم يا حسرة ربع تبكي على الوضع المرير، الأرض والجو شهبة والناس مجهولة مصير. ركام وأموات وباء أواه وش باقي يصير، أما حكى هدهد سبا عن قصة الجرح الغوير. ركام وأموات وباء أواه وش باقي يصير، أما حكى هدهد سبا عن قصة الجرح الغوير. تبكي على الوضع المرير، الأرض والجو شهبة والناس مجهولة مصير. واليوم يا حسرة ربع تبكي على الوضع المرير، الأرض والجو شهبة والناس مجهولة مصير. عن أدلب وعمر الإباء واللي حصل في حمص غير، اصحى وترى باكر نبا يا أهل المطارح والحرير. عن أدلب وعمر الإباء واللي حصل في حمص غير، اصحى وترى باكر نبا يا أهل المطارح والحرير. واليوم يا حسرة ربع تبكي على الوضع المرير، الأرض والجو شهبة والناس مجهولة مصير. واليوم يا حسرة ربع تبكي على الوضع المرير، الأرض والجو شهبة والناس مجهولة مصير.